گیر بی احتجاج آیا۔ او گڈانی ڈام کنڈ ملیر آو بینہ آو پورا ڈیرہ ہیں ہمودا، پرچا کہ سجے مرکز آئے نہیں ہمودا ہیں۔ ضلع گوادر ماہیگیر کم سے کم شور کنا، احتجاج کنا۔ دی گپے برزا دیا، میڈیا دیا، تیاب دپا دیا، گپے جنا۔ ای وہ مشترکہ مسئلہ ہے، میں پورے ساحل ہے، ٹرالر والا۔ ای ڈاکواں قاتلاں میں دریا ہے۔ اشی سرپرستی کراں، فشریز ءِ بلا بلا افسراں، ادا سیکورٹی والا دریا دات، تیاب دپا دریا کہ محافظ دعوے داراں۔ اشی مورا دریا دات، تہا چے بلائیں جہاز کہ ہندوستان آبدوزے کہ دریا چیرا چے، سمندر چیرا چے، آئیے بھی گندے۔ نشتگ ہمودا آئیے بھی تیاب دریا چیرا آبدوز ہندوستان اگہ بہ گندنتے، ٹرالر اولا نہ گنداں۔ آ انوالاں پتہ اشانی چم بند کتگاں، لیڈر انوالاں برق دوکیں، ٹرالراں برق کئے داں، ٹرالراں تیل کئے داں، ٹرالر والے بیمار بی ڈاکٹر کئے با، اشانی انجن ہرابی میکینک و مستری کئے با۔ ما شما کون باد مردمے، انوالاں ملوثاں۔ ما وت برپ دئیگا گتگاں، ایس پی آ کلمت ءَ برپ دئیگا گتگاں، یدار کا تیاب دپا وت آرتا۔ وت شتا گتگاں کہ برپ دئیگا ٹرالر ءَ۔ وہ برپا ما تیاب آرتا۔ یکی وہ مشترکہ ہے مسئلہ ہے۔ دومی ادا مئے ماہیگیر پورے ضلع ءِ اقلیت ءَ تبدیل بیگا۔ یک روچے انچے کئے اجنبی با، آ تو آئی را گپ جنے، السلام علیکم برات، چے حال ہے؟ حضور چے حال ہے؟ نزانا۔ منی گوما دگہ زبان ءَ گپ بہ کتو شو بلکہ چے حال ہے والا ہے، آ بدن دگہ والا ہے نا۔ انچے روچے کئے کہ مایا گلیان توکا ہمیں چے حال ہے والا گار بی، ما اقلیت توکا تبدیل بئیں۔ اورماڑا والا ترا داشت ہے، اصول بنائے تک ادا میں اصول و ضابطہ ایشیں۔ آیانی پیرک پہ تو پیرکا چک سلسلہ ہی چلگا ہے، کسے ہمت کت نہ کن اورماڑا۔ پسنیا انچو اقلیت ءِ تہا اتاں، بلے آیاں جدوجہد کو، محنت کو، 18 سال آیاں لگے، 18 سال۔ الحمدللہ اللہ پاک ءَ کامیابی داتا۔ گوادر والا نوکی سر پر آیاں کوشش کنگا۔ ایشی واسطہ جب تک جہد نہ کنے، کوشش نہ کنے کہ مئے تیاب مئے دستا مرو، مئے میتگ مئے دستا مرو، ما اقلیت ءَ تبدیل مبے، مئے براتانا بھی لے کے براتاں بھی اے گپ ءِ احساس بکناں کہ کاروبار بکاں، جدوجہد بکاں، لاپ گر بور، بلے وتی تیاب ءَ کسا مدے، وتی دریا ءَ کسا مدے، وتی منڈی ءَ کسا مدے۔ گندے تئی منڈی، تئی علاقہ ءِ سرا ڈنی ءَ قبضہ کو تو کجا رہے؟ تو کجا گڑ تئی حیثیت چی بی؟ تو تئی تیاب ءَ کسا مدے۔ ہر کبے مزدوری بہ کبے، تیاب ءِ مالک تو بہ بے۔ وتی منڈی مارکیٹ ءِ مالک تو بہ بے۔ ایشی ءِ، اے مسئلہ ءِ، بازیں جاگہ انچو کہ جیونی آئی۔ ایشی واسطہ ما گو کہ انشاءاللہ ما شمئے ساتھ ہیں، ما شمئے ہمراہ ہیں۔ چہ ہمدا چہ لہتے ماہیگیر کمیٹی 10 15 ہمے کرا ماہیگیر با یک جاگہ بہ باں، بریں ڈی سی کرا، ڈپٹی کمشنر کرا، شمئے سجے مسائل ڈپٹی کمشنر گوشیں، کمشنر گوشیں، متعلقہ عہدہ دار افسران گوشیں، آئین یک ٹیم دیں، ہفتگے 10 روچ دیں، کہ مئے مشکلات مئے حل کن۔ مئے مسائل حل کن، مئے تکلیف ہے، مئے حل کن۔ باقی تعصب ضلع گوادر والا تعصب نہ کنا، مئے ضلع گوادر ہے، مئے پورا بلوچستان ہے، 34 ضلع ہیں بلوچستان ہے، 34 ضلع گوادر پورے پاکستان ہے واحد ضلع ہے، پورے پاکستان ہے واحد ضلع، ضلع گوادر ہے کہ پورے پاکستان ہے مردم ادا کارا، پورے پاکستان ہے مردم۔ بلے ضلع گوادر انچیں پدا کتکپیلیں مردمے، ما تربت ءَ بھی کارا نہ رہے۔ پنجگور انگت دیر ہے، کوئٹہ انگت دیر ہے، اسلام آباد انگت دیر ہے۔ ما وتی جاگہ آئیں، بلے الحمدللہ ما ہچ تعصب نہ کنیں۔